حاجت روا محمد، مشکل کشا علی۔ میرا کام ہے مولا علی کا نام لینا، مولا علی کا کام ہے گرتے کو تھام لینا۔ بندہ گناہگار ہے، تو رحمان ہے مولا، گناہگار تے کرم کرݨی تیری شان ہے مولا۔ خالقِ تقدیر دعاؤں میں اثر دے، جو مولا کو دیکھے ہم سب کو نظر دے۔ یا اللہ دین دے وارث دا جلد ظہور فرما۔ یا اللہ جتنی جتنی مومنیں مدد کیتی ہے ذکر خیر واسطے، انہاں دے مال رزق وچ برکت عطا فرما۔ جتنی سیدیں دے حقدار ٹر ڳئے، انہاں دے درجات بلند فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ڳالھ حقیقت دی جے کہیں کوں جک ݙے ونڄے، ڳالھ ہٹھی مزاجاں دے ہاٹھی دی نئیں۔ ڳالھ حقیقت دی جے کہیں کوں جک ݙے ونڄے، ڳالھ ہٹھی مزاجاں دے ہاٹھی دی نئیں۔ کر نہ کر ݙر اوندی پکڑ کنوں، کیوں جو آواز اللہ دی لاٹھی دی نئیں۔ ایویں مجلس the routine نئیں جیویں تساں سݨدے ٻیٹھے وے۔ کر نہ کر، یار، کر نہ کر ݙر اوندی پکڑ کنوں، کیوں جو آواز اللہ دی لاٹھی دی نئیں۔ لفظ لاٹھی دا سݨ کے نہ سری جھکا، آئی جلال اچ تے لاٹھی وی کاٹھی دی نئیں۔ اوندی لاٹھی بھانویں جو کاٹھی دی ہے، او جیڑھی کاٹھی ہے، اکھ یا وڑاٹھی دی نئیں۔ علی دا شان سݨ کے جئیں منافق دی ٻوتھی ٻسک تھیندی ہے، اوندی ڈیوٹی ہے، او قہر بݨ کے منافق دے سر وچ زبک تھیندی ہے۔ بس ٹھیک ہے اتنی۔ اللہ انہاں دی حیاتی دراز کرے۔ ذکر پاک شروع ہن کرایم تے ٻہہ ڳیاں، کوٹھی تے ٻیٹھم تے اٹھ بندے آ ڳن، توں ڄل پڑھ۔ میں تے ٻیٹھے ٻیٹھے تھکا ٻیٹھاں، 72، 73 سال دی عمر ہے۔ نبی آکھے، ہے کوئی میرا اصحابی جیڑھا پاݨی دی خبر ݙیوے؟ ہک ٻڈھڑا جیہاں اٹھے، اوں آکھیا، میݙا ماء پیو تیݙے تے قربان تھیوے، سارا علم توں ڄاݨدیں، اتھوں تھوڑے فاصلے تے ہک کھوہ ہے جیندا پاݨی کھیر کنے چٹا ہے، ماکھی کنے مٹھا ہے، قبلہ پاݨی ملدا نی، 13 لکھ جن دا قبضہ ہے۔ میں نئیں آہدا تساں میݙے نال الاؤ یا نہ الاؤ، آخر ٻاہر آلے ذاکراں نال ہی تساں الاوݨے۔ میں جو وطندار ہاں بھائی، یار۔ 13 لکھ جن دا قبضہ ہے، تیکوں جن پاݨی چا ݙیون تے کھوہ نزدیک ہے۔ نبی آکھدے، شاباش، خوشخبری دا انعام، تیکوں جنت ݙینداں، میں ہی پاݨی پینداں، آندے نسلیں دا راہ صاف کرینداں، تہاکوں ہی پلینداں، میݙے نال علی ہے۔ ہاں، مجلس کوں مجلس بݨاؤ یار، مہربانی کرو کجھ۔ اپݨے آپ تے مہربانی کرو، کوئی بانی دے حال تے مہربانی کرو۔ چپ جو ٻیٹھے وے، عبادت ہے ٻولݨ۔ علی دا ذکر اچ ٻولݨ، میݙے نال کون ہے؟ علی۔ چاچا سئیں بزرگ ہیوے، اللہ تہاݙی حیاتی دی خیر کرے، کون ہے میݙے نال؟ سارے ٻولو یار۔ ہک بندے کوں سݙے وی، اوں آکھے، جی میں۔ نبی آکھے، تیں میݙے بعد بڑے بڑے دعوے کرن، کھجی جیݙا بندہ ہا، میں ناں نئیں چیندا۔ پاݨی دا ہک مشکیزہ آن ݙے، میں اعلان کر تے ویساں، میݙا جانشین فلاں ہے۔ آکھیسی، تیݙی نبوت دی قسم ہے، 2.5 میل اتھوں مدینہ ہے۔ ضروری حکیم ݙسے، باقر حسین شاہ سبیلاں چلائی ٻیٹھے بندوانیں کنے، اتھاؤں پیسوں چا۔ او کیہاں پاݨی ہے جتھاں جند نہ بچے؟ آکھیسی، میکوں جو تریہہ لڳی، آکھیس، اڳے پچھوں آہدے کھاوݨ پیوݨ توں پاک ہیں۔ ساݙے ٻال یتیم کراوݨ واسطے۔ ٻیا اٹھے، اوں اپݨا جواب ݙتے۔ تریجھا اٹھے، اوں آکھے، قبراں کھٹڑیاں ساری فوج دا میں کھٹینداں۔ ہک ٻڈھڑا اٹھے، عام ٻڈھڑا نئیں، جݙاں سئیݨ دے باغ کوں پاݨی پلا کے ݙوپہریں دے ٹائم کوں درخت دے سائے تلے آرام کرے ہا، چوتھے آسمان توں فرشتے لہہ کے مروڑے ݙیندے ہن۔ ہاں، سارے علی علی کرو بھائی، سارے علی علی کرو، سارے۔ اللہ تہاݙی حیا، اللہ تہاݙی، بسم اللہ، بسم اللہ، مولا رنگ لوے ہے بھائی۔ سید ناراض نہ تھیویں، بس ایویں تھوڑا جیہا پڑھداں۔ اے سائیں، اے تساں سائیں ہو، تہاݙی مہربانی ہے جو مسافر ہوے، اساکوں پٹکی دی ضرورت ہے جو گھر اچ پٹکی پچا ونڄو۔ جلے تیں جیہاں بندہ ممبر چھوڑے، ساݙے واسطے کون ٻاہندے؟ خادم کھوسہ اٹھیا کھڑے۔ ہاں، ݙیکھ سے میݙے پاسے، اللہ حیاتی دی خیر کرے، مولا تہاکوں رنگ لاوے۔ میݙا ماء پیو تیݙے تے قربان تھیوے۔ اے جو نئیں ویندے، میکوں اجازت ݙے، میں ونڄاں۔ نبی آہدے، اپݨی عمر ݙیکھ، 13 لکھ جن ݙیکھ، عمر ݙیکھ، 13 لکھ جن ݙیکھ۔ آکھیس، بھیڄیں دا میدان دو ہی نہ، عمر دا چیندی، ایمان پچھ۔ سارے ٻولو یار، مجلس کوں مجلس بݨاؤ یار، محنت ہے۔ اللہ تہاݙی حیاتی دی خیر کرے، میں ایمان پچھ۔ اچھا ونڄ۔ ٻوکھا مونڈھے تے کمر جھکی ہوئی، بندہ ہک سیاݨا آکھے، جیلے 60 سال کنے بندہ اتے ٹپے، عقل کنے چٹ ہوندے۔ اے شودا الا تے پئے، ایہو پاݨی گھن آسی۔ نبی آکھے، توں بہادری نال ونڄ۔ ٻئے آکھے، سئیں تیݙا پاݨی پلاوݨ والا پروگرام ہے۔ نبی آکھے، توں ونڄ۔ جیلے تریجھے بندے کوں نبی آکھے، ونڄ، اوں مجمعے دو ݙٹھے، آکھیس، علی دی عزت دی قسم ہے، چپ ہی عبادت ہے۔ ٻڈھڑے نال جھیڑا، جیویں لال مسجد دا جھیڑا ہا تے ملاں کوں لوگ آہدے ہن، نک ایہو کپیا کھڑے، مولوی ظلم تے ڈٹیا کھڑے، برقع پا کے نکلݨ لڳے، برقعے سودھا نپیا کھڑے۔ آ پچھے آہدن، جے پیچ ایہو کجھ ہاوی، نہ اے ڳل کرݨی ہاوی، ہاویں مرد تے بݨ ڳیو مائی، ارمان لوائی۔ اوں آکھیا، ٻڈھڑا، جن پاݨی ݙیسن؟ اوں آکھیا، بندے دے پتر بݨو، پاݨی نہ ݙیسن، شہید تھی ویسن۔ نبی دے آکھے کوں کنڈ نمی کیتی۔ شاباش، تھوڑا جا، تھوڑا جا، تھوڑا جا ایویں آسرا کرو۔ نبی دے آکھے کوں کنڈ نمی کیتی۔ آکھے نے، لوہندا ودیں شہادتیں کیتے۔ پتہ تے کوئی نہ کھوہ کتھے، اچانک کھوہ دے پکے تے ونڄ کھڑن، جن ہکل ݙتی، او کوڑے ہوئے۔ انہیں آکھیا، ݙاݙو۔ ٻاہروں آ ڳئے، 70 گز دا مرشد دا قد ݙکھائس۔ اللہ مان۔ اوئے کیویں آئے وے؟ اوں ٻڈھڑا گھن آئے۔ اوں دھواں مارے، ٻڈھڑا بے ہوش تھئے، انہیں چادر وچھائی ہے، چا گھنوں۔ اوں چا گھنو، اپݨے نبی کوں آکھو ساری فوج گھن آوے۔ میں ہک ہک نال نہیں لڑدے۔ آکھنے وپار دی ڳالھ ہے۔ کنڈ پچھوں چا تے ٹر پئے، ہک پاݨی ݙٹھے دا، مسکیزہ چئی ودن، پاݨی مٹھا، اوں آکھیا اساں کوئی ݙٹھا۔ جیلے اڳوں آن رکھے نے سئیں، اے بے ہوش ہے، رستے اچ پاݨی منگسوں، ہتھ پیر ملیسوں، عالمین دی رحمت تے چہرے تے جلال ہے، نور the light آسمان نال ٹکر کھادی ہے۔ نبی آکھے، أين، أين علي، میݙا علی کتھ ہے؟ یا علی، یا علی رنگ، یا علی رنگ، میݙا علی کتھ ہے؟ پاسے نال جناب امیر المومنین، لنگر آسمان و زمین، تاجدار ہل اتی، میدان لا فتی، بتول جیسی شریف مستور دا حاکم حق علی اٹھے۔ علی نہیں اٹھیا، شیعہ نے علی دے متھے دا مقدر اٹھے۔ یا علی توں جیندا ہوویں، میݙے یار مرن۔ علی آہدے گھبرا نہ، حکم کر، جنہیں کوں قتل کراں یا قید کر تے کھوہ سمیت پیش کراں۔ یا علی رنگ لا، سارے علی علی کرو بھائی۔ اللہ مولا رنگ لاوے۔ ہک بندے ݙوجھے کوں آکھے، بھئی اے ݙیکھ، ݙیکھ ڳالھ سݨی، کہے دی کر، اوں آکھے چپ کر، اے وت تیکوں میکوں بھیڄ ݙیسن۔ اے بھرا ہن، آپس اچ الیندے پئن۔ سڄے پاسے نال جبرائیل، کھٻے پاسے نال اسرافیل، پچھوں محمد دی دعا، سر دے اتے چھتری رحمت خدا، جھکی زمین اچی تھی کے سلام کریندی، اچی جھکی تھی کے سلام کریندی، اشجار جھک جھک کے علی دا سلام کریندن۔ اللہ تہاݙی حیاتی دی خیر کرے۔ مولا ستویں قدم تے ڳئے، آکھے جی، یا علی، کھڑ ونڄ۔ مولا فرمائے، کیوں؟ ساری فوج کوں گھن ونڄاں؟ نہ، ساری فوج دا کم کائنی، انہاں کوں نال گھن ونڄ جیڑھے کھوہ دا راہ ݙیکھ۔ ݙریں کوں اللہ نہ ݙراوے۔ ہاں، کہ پرسوں نہ پئے فرمیندے ہاوے، پوری کائنات دا علم علی دے سینے چ بند ہے، کوئی کھوہ دا پتہ کائنی۔ مولا فرمائے، کیوں نوے ویندے؟ آکھے نے، وعدہ کر آیوں، جنہیں نال ولا نہ ولسوں، چٹی ݙاڑھی اچ وعدہ خلافی نہ کراں۔ مولا فرمیندے، تہاکوں کوئی کجھ نہیں آہدا۔ مولا پچھݨ شروع کیتے، ونڄݨ نال لڑ پوندے، نہ سی بڑا شریف ہے۔ او آہدے، میں پاݨی نہیں ݙیندا، میݙا قبضہ ہے، کھوہ ہوندا ہے، مداخلت بے جا ہے، بس اے پالھے تے کوئی نہ ݙٹھی کھڑے ہن۔ یا علی، کھجاں پکیاں پئن، 3 مہینے دی پچھوں جنگ لڑے ودے ہیں، کھجاں دے دیوانے ہن، بھاویں کہیں جئی ہوون ہا۔ اے امام کوٹ دے گیٹ جتنی کھڑ ڳئن، مولا فرمائے، کیوں کھڑ ڳئے ہو؟ ہتھ ٻدھے نے، آکھے نے، کیوں ہولیں کر۔ اڳوں کھوہ ہے۔ جن آ ڳئے، او وت ول آئے ہو؟ انہاں آکھیا، ساݙے نال ضد ہے۔ اساں نہیں آئے، اے آئے، میݙو ݙیکھ۔ جیلے آکھے نا، اے آئے، جن ݙٹھے، پورے 10 منٹ جن علی کوں ݙیہدا رہ ڳئے۔ توڑے جو جن نہ تمیز ہس، جنس ٻئی ہے۔ تہاݙے وچوں ہے؟ آکھے نے، ہوں۔ کیندے وچوں؟ آکھے نے، اوندے وچوں ہے جئیں بھیڄے۔ مولا علی جو جن ݙٹھا نہیں، جرات ہی کائنا ہئی مولا دی پیشانی دو ݙیکھے ہا، زمین دو ݙیکھ تے آہدے، کوئی پاݨی نہ ݙیوے تاں؟ مولا آہدے، مرے۔ انہاں آکھیا سی، او تے ہولے ہولے ݙیندے، جیڑھا کھوہ ہے، تساں ولا زیادہ جلال پئے ݙکھیندو، ایویں جھیڑا ودھ پوسی۔ کوئی پاݨی نہ ݙیوے تاں؟ مولا آہدے، مرے۔ کوئی نہ مرے تاں؟ مولا آہدے، کلمہ پڑھے۔ آکھیس، کلمہ پڑھاوݨ والا آیا نہیں۔ مولا آہدے، بغیر کلمہ پڑھ کے جیڑھا جیندا کھوہ اچ ول ونڄے، جنڑی ماء توں ڄایا ہی نہیں۔ سارے علی علی کرو، ݙو لفظ آکھݨے بس۔ زیادہ دیر میں اینکوں نہیں ٻلیندا، مجلس ہی پوری کر گھناں۔ بسم اللہ، اللہ تہاݙی حیاتی دی خیر کرے۔ انہاں آکھیا، اساں حملہ کریندوں۔ جنیں آکھیا، مارکے آکھیا، ہیندے اتے حملہ کریں۔ اوں منہ وچوں دھواں مارے، قاری قرآن قرآن پڑھے۔ دھواں بند ہے، انگارہ کڈھدا پیا ہا۔ انہاں آکھیا سی، دھوئیں وچوں بچ ونڄو، انگارہ نکل پیا تے اساں وݙے شہید ہیں۔ مولا فرمائے، ٻدھا کھڑے۔ کوئی کجھ نہ، اے ہتھ نہیں ہلا سڳدا۔ سرکار فرمائے، ٻدھے علی، اونکوں چھڑاوے یا نبی یا جلی۔ آکھے، تلوار میکوں ݙکھا۔ میں ایندے کولوں پچھ گھناں، جوانیں کوں دھمکیاں کیویں ݙیویندے۔ مولا ایکوں تلوار ݙتی ہے، اوندے رسے ڈھلے کیتن سی، ہلݨ چلݨ پئے ڳئے، یا علی تلوار گھنو چا، متاں جھیڑا ودھ پووے۔ 70,000 جن علی کوں ویڑھے، اندھاری ویڑھی، علی پڑھے والشمس وضحاہا، میکوں سجھ نبوت دی قسم اے۔ اندھیری ہٹی اے، وت ݙوجھا حملہ تھئے، مولا پڑھے والقمر اذا تلاہا، میکوں چن امامت دی قسم اے۔ میݙا ارادہ تہاݙیاں نسلاں برباد کرݨ نہیں آیا میں۔ اے تہاݙی سرزمین تے اللہ دا حبیب مہمان اے، میں اوندا وزیر ہاں، پاݨی دا ہک مشکیزہ ݙیو چا، میں دعا کر کے ٹر وینداں۔ اوں آکھے، پاݨی دا قطرہ نسے ݙیندے، توں مشکیزے چا کے ٹر پئیں۔ اتھاں کمبر علی دے قدم چمن، پیار دیاں ڳالھیں جو کریندا کھڑیں، اے بندن، اے جن دے ٻچن منیسن؟ ہائے، ہائے، ہائے۔ علی تلوار بے نیام کیتی ہے، ݙیکھی میݙے پاسے۔ سرکار فرمائے، نسل شیطان، تہاکوں پتہ نہیں میکوں علی آہدن۔ رعب امامت توں 70,000 جن کھوہ وچ گرے، اٻاہلے قدم چا کے بیر علم دے پکے تے علی ذوالفقار دی چنج آ کے ٹیکی ہے۔ شاباش، اللہ رنگ لاوے، اتھائیں مکیندا پیا، بس اللہ تہاݙی حیات۔ ذوالفقار دی چنج ٹیکی، ٻوکھا پاتا، جنیں ٻوکھا کٹیا رسی ٻاہرو۔ ہتھ کیتس کمبر ݙوجھا ٻوکھا ݙتا، وت رسی ٻاہرو۔ ہتھ کیتس کمبر آکھے چوکھے چوا کے ٹریا ہاویں۔ اڄاں کمبر اے ڳالھ پیا کریندا یا جبرائیل آ کے ٻوکھا ݙتے، علی دا ہتھ نہیں، اللہ دا ہتھ ہے، خالی نہ ونڄے، ٻوکھا ݙے۔ تساں جیڑھے رنگ اچ ٻیٹھے رہو، 12 the time ہے، میں پڑھݨی ہے، مجلس پڑھݨی ہے۔ تریجھا ٻوکھا پئے، علی فرمائے، میݙے ٻوکھے نال کہیں حرکت کیتی، میں کھوہ دے تاء اچ آ کے ݙسیساں، میکوں علی آہدن۔ نعرہ تکبیر بلند کر کے علی کھوہ اچ لتھے۔ گھنٹے تک چوں چاں دی آواز کوئنی تھئی۔ کمبر آہدے، واللہ 13 لکھ جن اچ مولا علی شہید تھی ڳئے۔ 17ویں قدم تے ڳئن یا آواز اللہ اکبر۔ کمبر آہدے، واللہ ودا ہے، ودا ردھا ہے۔ سریاں ٻاہر ایویں پیاں جن جیویں ساوݨ مہینے دی بدلی ہوا اچ لہہ کھڑے۔ بس سرکار 70,000 جن کوں واصل جہنم کیتا۔ ٻڈھے ٻڈھے جن علی دے قدماں تے ڈھٹھن۔ مارݨ دی منت منی یا بخشݨ دی ڄال دے۔ سرکار فرمائے، میݙے نال لڑے کیوں ہن؟ آکھے نے جن ہن، بندے تے نہ ہن، معافی ݙے۔ سرکار فرمائے، اللہ دے جلال دا ݙوجھا ناں علی اے۔ شاباش، اللہ رنگ لاوی، بیعت ٻیٹھا گھندے حسنین دا بابا۔ جن بیعت ٻیٹھے کریندن، 70,000 جنڑی دی رواڑ چکاؤ علی دے کناں تے پئی اے۔ روندا ہویا ݙیکھ کے نہ سیڑھݨ والا امام پچھدے، کون روندے پئن؟ آکھے سی، عورتاں جنیں دیاں روندیاں پئن، کہیں دا بھرا ماریا ڳئے، کہیں دا مرد ماریا ڳئے، کہیں دا پتر ماریا ڳئے۔ علی ہک لفظ آکھے، ٹھڈا ساہ بھر کے آکھے سی، میں کریم ہاں، انہیں کوں آکھ نہ رووو، میݙے پتر دا نام حسین ہے۔ ہاں، ایہا دیر ہے، بس کوشش کرو، کوشش کرو، سارے کوشش کرو، سال دی مجلس ہے۔ مولا سیدزادے دی محنت پوری فرماوے، منت کوئی کہیں تے نہیں لیندا۔ ہک جنڑی عورت زیادہ روندی پئی، سرکار فرمائے، کیوں روندی پئیں؟ آکھیس، میݙا وارث ہا بادشاہ، پتر میݙا چھوٹا ہے، اے کمینے جن ہن، میکوں شاہی کوئی نہ ݙیسی۔ مولا فرمائے، پتر دا ناں کیا ہی؟ آکھیس، پتر دا ناں ہے ظافر۔ امیر کائنات ظافر کوں چا کے اوندے لٹیں تے ہتھ پھریندا ٻیٹھے، آہدا ٻیٹھے، چھوٹے سن اچ یتیم تھی ڳئیں، میں تیکوں شاہی گھن تے ݙیندا پیاں۔ شریف ادھار کہیں دا نی بھلدے، جݙاں اپݨی شادی کریں میݙے حسین دو کانڈھا لکھیں۔ ٹھیک، ٹھیک ہے، سوہݨا معیار ہے، سوہݨا معیار ہے، مجمع ڈھیر ہے، بسم اللہ، بسم اللہ، سارے کوشش کرو، جݙاں اپݨی شادی کریں میݙے حسین دو کانڈھا لکھیں۔ مکاواں تیݙی انتظار، سیدزادے کوں زیادہ دیر نہ ٻلھاواں۔ 61 ہجری، 10 محرم، جمعے دا ݙینہہ، بیر علم اچ ماء ظافر کوں پنجواں سہرا پوائے، حسین علی اکبر کوں پرنا کے لائے۔ صدقہ، میں لکھ واری، لکھ واری، لکھ واری ول پڑھدا، ماتم دی تیاری کرو، جیندے مذہب اچ ماتم جائز ہے۔ ماء ظافر کوں پنجواں سہرا پوائے، حسین علی اکبر کوں پرنا کے لہہ ٻیٹھے۔ امام دی ہکل پوری کائنات اچ گونجی اے۔ عرشی فرشی مخلوق امام دی ہکل سݨی اے۔ عامر جن رعایا کوں نال کر کے سوتر ظافر دا، اے ویندا پیا ہا پیر علم شادی دے اتے۔ جیلے مولا دی غربت دی آواز سݨیس تے ولا ݙٹھس، ابھے دی ہوا لمے تے گزر ویندی اے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ، بسم اللہ۔ ابھے دی ہوا لمے تے گزر ویندی اے، لمے دی ہوا ابھے تے۔ جنیں کوں آہدے، آؤ ݙیکھو، اے عام انسان نئیں، جیندے سورج دیاں کرنیں پار ٹپدیاں پئن۔ آؤ پچھوں، نبی اے، ولی اے، امام اے؟ قبضۂ تلوار تے متھا رکھی ٻیٹھا ہا۔ عامر آ کے سلام کیتے، قبضۂ تلوار توں متھا چاتا نسی۔ سلام دا جواب ݙے کے آہدے، عامر ونڄ، تیݙی انتظار اے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، تیݙی توجہ دا ہی صدقہ۔ بسم اللہ، لکھ واری ول، لکھ واری ول آکھاں، لکھ واری۔ عامر ونڄ، تیݙی انتظار تھیندی پئی اے۔ جیلے ایں آکھے نا، میݙا ناں کیویں چاتے؟ سرکار فرمائے، میں تیکوں ڄاݨداں۔ جیلے ظافر دے قریب ونڄیں، میݙا سنیہا ݙیویں۔ سارے سنیہا سݨو چا نا بھائی۔ اے قاصد بݨ کے عامر بیر علم اچ لتھے، لٹیں اچ خاک اے۔ ظافر آہدے، ہیں آوݨ کنے نہ آویں ہا، میں تے تیݙی انتظار اچ کھڑا رہ ڳیا ہوں۔ آکھے، شاہی کئیں گھن ݙتی ہاوی؟ آکھے، مولا علی۔ آکھے، او سیریں آلا مری، او علی دے ٻچڑے مریج ڳئے۔ صدقہ، لکھ واری واہ، لکھ واری واہ۔ میں لکھ واری واہ لکھ، میں لکھ واری، اللہ تہاݙی حیات دی خیر کرے۔ لکھ واری آہدے، شالا ایہو سیریں آلا مری، علی دے ٻچڑے مریج ڳئے۔ میں تاں آہدا پیا ہم، آخر تک میݙو ݙیکھو کہ رو کے کیڑھی ڳالھ کیتی۔ غریب آہدے، عامرا، میݙی طرفوں آکھیں ظافر کوں، شاہ وچ مقتل دے ٻہہ ڳئے۔ حوصلے نال، حوصلے نال، سارے پنو ہنج، سارے پنو، سارے، بسم اللہ، لکھ واری۔ قاصد حال پیا ݙیندے امام حسین دا۔ کیا مولا فرمائے بابا؟ غریب آہدے، عامر کوں جا آکھیں، میݙی طرفوں آکھیں ظافر کوں، شاہ وچ مقتل دے ٻہہ ڳئے۔ او تیݙی شادی تے میں آواں، میݙا اکبر زین دلہ ڳئے۔ مجبوری ݙسیندا پئے امام کائنات اپݨے، بسم اللہ، بسم اللہ، شادی دا کانڈھا تے مولا فرمائے مل ڳئے۔ سارے کوشش کرو بھائی۔ اچھا، ہک دفعہ ولا ݙس بابا۔ غریب آہدے، میݙی طرفوں آکھیں ظافر کوں، شاہ وچ مقتل دے ٻہہ ڳئے۔ او تیݙے پتر کوں سہرا میں پاواں ہا، میݙا اکبر زین توں لہہ ڳئے۔ علی اکبر دے نام تے جیکوں رووݨ نہ آوے، کوشش کرو۔ پنو سہی، علی اکبر دے ناں تے نہیں وے رو سڳدے تے کئیں کوں روسو؟ بسم اللہ، سارے کوشش کرو۔ اے علی اکبر دے نام دیاں نیازاں آندیاں پن تے شادی علی اکبر دی پڑھدا پیا۔ ہک دفعہ ولا ݙس بابا۔ غریب آہدے، میݙی طرفوں آکھیں ظافر کوں، شاہ وچ مقتل دے ٻہہ ڳئے۔ جی ابا جی، حکم کرو۔ ویݨ ایویں کرو جیویں علی دیاں دھیاں چاہندن۔ ہتھ کھول ݙیو، سارے ویݨ کرو، ولا ݙس ݙے بابا۔ غریب آہدے، میݙی طرفوں آکھیں ظافر کوں، شاہ وچ مقتل دے ٻہہ ڳئے۔ او تیݙی شادی تے میں آواں، میݙا اکبر زین توں لہہ ڳئے۔ بسم اللہ، لکھ واری سی، لکھ واری، سارے کوشش کرو، تیݙی شادی تے، بسم اللہ۔ لکھ واری، لکھ واری۔ ایہو بند ولا پڑھ ݙے، تہاݙا نوکر ہے، میں چاہندا کہ سمجھو، لکھ واری۔ اے قاصد عامر، قاصد امام حسین دا بݨ کے کیڑھا سنیہا پیا ݙیندے؟ غریب آہدے، میݙی طرفوں آکھیں ظافر کوں، شاہ وچ مقتل دے ٻہہ ڳئے۔ او تیݙی شادی تے میں آواں، میݙا اکبر زین توں لہہ ڳئے۔ تیݙی شادی تے میں آواں، میݙا اکبر۔ پراݨے عزادار ٻیٹھے وے سامݨے، تݙے دار لوک ٻیٹھے وے، جیڑھا پھوڑی وچھاوے، او رات ݙینہہ پندے مخدوماں کنے، مومن آمن نیک دعائیں قبول کر، ٻانھیں دا قبول کر۔ ہݨ غربت دی آواز سݨی امام حسین دی، مولا کیا فرمائے بابا؟ اچا رنے اکبر دا بابا، رو رو کے آہدا پئے۔ حوصلہ، بسم اللہ، بسم اللہ۔ اللہ مولا رنگ لاوی۔ جیلے پتہ لڳے نا، مرشد، پیر مریج ڳئے، سہرے تروڑے نس۔ آکھے جی ول ونڄو وطن تے، میں پیر دو وینداں۔ 17 قدم تے جاہ ملی اس، اوں ویلے سلام کیتس۔ ہولے ہولے آہدے، ظافر، اوں ویلے آئیں جیلے میں اکبر پرنا ٻیٹھاں۔ مولا، انج نہ ٻڈھڑا تھی ڳئیں، ݙاڑھی سفید تھی ڳئی۔ مولا رو کے کیا آکھے بابا؟ اچا